رانا كاع مع المروك، ديما مغرب. المغاربه، هذا المنتخب تاعنا كاع ماكوش وحدكم، 50 مليون جزيري كاع راهو معاكم. شنو مشى في بالك؟ يعني كي خرجت هذه وهذه وهذه بال coupe d'Arabe، ça y est وفى ال coupe d'Arabe، زلت عندنا اسود الاطلس. السلام عليكم، مرحبا بكم في هذا الفيديو جديد. غادي نشوفوا مطالبة الجماهير الجزائرية بفوز المنتخب على الإمارات إن شاء الله. شكرا للجماهير الجزائرية، وقفتوا معنا وقفنا معكم، وان شاء الله المحبة راه ديما غتبقى وراه ديما كاينه. هي في الاصل راه كاينه، فاش كيتلاقى مغربي وجزائري كيكونوا بحال خوت. يلا نشوفوا اول فيديو معنا ديال الاخ الجزائري، نشوفوا نسمعوا شنو غادي يقول. المهم اللي راهم حاسبين خرجنا من كاس العرب مريض، مازال رانا حاضرين ناظرين، مازال المغاربة رانا معاكم خاوتنا. ان شاء الله المنتخب الثاني هذا هو، ان شاء الله يرجعوا لنا حقنا لقوط ويدوها لدوها، كلشي مبروك، كلشي يستاهلوها. المهم امارات لقطوهم الغالب، ها واش يديروا؟ قطعوا لي قلبي البارح، قطعوا لي قلبي، هبلوني من راسي، هبلوني. المهم كاع رانا معاكم، كاع التوانسة وغادي يكونوا معاكم ثاني. التوانسة رجعتوا لهم حقهم مع سوريا. المهم رانا معاكم المغاربه، خاوه خاوه في الدم. مزيان ما تلاقيناش في رحبه، مزيان خص تنوض فتنة وتنوض على هكا. المهم ان شاء الله coupe d'Afrique ثاني ما نتلاقاوش في رحبه، نقعدوا غير كيما كان، نقعدوا جيران، نقعدوا حباب، هذه هي. المهم مغاربة رانا معاكم، زيروا روحكم، زفطوهم، والله ما يعرفوا يلعبوا الامارات، ما كاش حاجه، ما يعرفوش يلعبوا بالون والو. ربحونا هاك، l'arbitre تعاونهم، لا غالب، شنو نديروا حنا؟ معنا ما نديروا، درنا اللي علينا. المهم المغاربة ديما المغرب، 1 2 3 viva l'Algérie. مغاربة رانا معاكم، المنتخب الثاني هذا هو، les Algériens كاع رانا معاكم، ça y est. المهم واه نبغيكم غير لتحت، الله يرحم باباكم غير لتحت. تحية للاخ الجزائري. ان شاء الله يا ربي ما يحشموناش، وان شاء الله نفوزوا على المنتخب الاماراتي ان شاء الله بهذا المنتخب الرابع هذا. كنت نتوما لعبتوا بالمنتخب الرابع وما بغيتكمش كورة، ان شاء الله غادي نربحوهم وغادي نجيبوا الماتش ان شاء الله ونتاهلوا النهائي. يلا نشوفوا فيديو اخر، ثاني فيديو ديالنا مع الاخ الجزائري، نسمعوا شنو غادي يقول. خوتي، كنت منارفي وليت العقلي، على بالي بلي كاع رانا منارفين، بصح مكتوب تاع ربي، كيما ربي كتبها لك وصلاتك، هذه هي خويا، ما يتبدل والو. قل لن يصيبنا الا ما كتب الله لنا. ربي يبليك بالخير وبالشر، في الشر فيها الخير الداخل وانت ما تفيقش، ما تحلبش، ربي يشوفك لا ترضى ولا تسخط، هذه هي. ربي بالك بعد علينا كاش حاجة، بالك ربي غادي يعوضنا بحاجة ما اكثر. وين تحسي اش نقولوا؟ راضينا بما كتب الله، الحمد لله على كل شيء، قدر الله ما شاء فعل. هذه هي اخويا. بالك كانت غادي تصرا حاجة contre المروك، ولا انا واحد من الناس كنت باغي نتاهلوا شا كنت مكره، نقول كيش غادي يصرا مور partie، شا غادي يصرا منا. الحمد لله جات partie كيما هكا، ما كناش نستاهلوا اليوم parce que ما استاهلناش، qualifiات الامارات. دروك حنا لا غايدتنا شا الامارات، parce que ما غاديش نعاودو نتلاقاو معاهم باش نخلفوا لهم تار. وكيما قلنا غادي كنت éliminés، نسيبورتو المروك، نسيبورتو المروك قلب ورب، راني مع المروك. الا يربحوا لي الامارات دبروا لسانكم. الشعب المغربي والله لا تربحوهم easy. اليوم كان عندنا entraîneur حمار، entraîneur مدعلج، entraîneur مهبول، لا جواره ما كانوش في نهارهم، بصح تربحوهم easy. والله لا فريق متواضع. رانا كاع مع المروك، ديما مغرب. كيما قلنا لكم باينة، les Algériens والمغاربة خاوه خاوه، واليوم نسيبورتوهم وروحوا دوها تاعكم، والله لا يستاهلوها المروك. الا ما تستاهلها الجزائر تستاهلها المروك. رانا كاع مع المروك، خطر علينا خطر علينا، هذا خطر المروك باذن الله. كي شغل احنا غادي ندوها، اقسم بالله. هذه هي، 1 2 3 viva l'Algérie. l'Algérie حاجة والجواره وال entraîneur حاجة واحدة اخرى، هذه هي بالتالي. ان شاء الله يا ربي نتمناو هاد الكاس هادي ترجع لافريقيا ان شاء الله، باش نعلموا دوك اللي كيقولوا عرب اسيا عرب اسيا، قتلونا بالهضره وبالهضره وبالهضره وبالهضره، عرفونا جايين المنتخبات الرابعين، قهرونا بالهضره. يا ربي ترجع لافريقيا هاد الكاس هادي يا رب. تحية للاخ الجزائري. يلا نشوفوا فيديو اخر. ورانا مع المغرب ان شاء الله. ان شاء الله المغرب. رسميا المغرب تنتقم لتونس وتسترد ثارنا من سوريا. أخبر قارة إفريقيا، المغرب سينتقم للجزائر وسيكون رد قاسيا. يا ربي ننتقموا لخوتنا الجزائريين يا ربي، ونضربوهم بشي 4-0 ولا 5-0 يا ربي، يا ربي غتكون فرحة فرحتين يا ربي، يا ربي ان شاء الله. الا مكتابة راه مكتابة، الا ما مكتاباش راه ما عندنا ما نديرو، وان شاء الله الفوز وغنجيبو الثأر لخوتنا ان شاء الله. نشوفوا فيديو اخر. والله عيب، عيب كبير نخسر بالطريقة هذه، ركلة ترجيح وربي ما كتبش، بصح القلب مكوي. كنا حابين نلعب مع المغرب ونرد الاعتبار قدامهم، نخليها ديربي كبير. اليوم راحت علينا يعني، لكن ان شاء الله المغاربة ينتقموا لينا، يربحوا. والله عيب. ان شاء الله ما كتابتش خويا العزيز، ان شاء الله غادي ننتقموا لكم ونجيبوا هاد الكاس يا ربي ما يخيبناش. نشوفوا فيديو اخر. السلام عليكم أخوتي. شفنا ليلة البارحة خروج منتخبنا الوطني، المنتخب الجزائري، يعني بكل روح رياضية، وهذه هي ركلة الحظ، فيها الرابح وفيها الخاسر. أصلا كرة القدم منذ البداية فيها الرابح وفيها الخاسر، وما زال المنتخب المغربي، منتخب أسود الأطلس، ما زالوا يشرفوا قارة إفريقيا. ومن هذا المنبر بصفتي جزائري نتمنى لخاوتنا المغاربة يعني يروحوا للنهائي ويكونوا هما صاحب اللقب إن شاء الله، بإذن الله تعالى إن شاء الله. والله بصفتي جزائري متمني المغاربة هما اللي يرفدوا الكأس إن شاء الله وبإذن الله تعالى. إن شاء الله يا ربي المغاربة هما اللي يدوا الكأس، وإن شاء الله الكأس يكون في قارة إفريقيا وما يخرجش من قارة إفريقيا. هذه، وما زالوا المغاربة خاوتنا يعني مطلعين الإعلام في قارة إفريقيا، وإن شاء الله يا ربي المغاربة أنتم اللي تدوا الكاس بإذن الله تعالى. إن شاء الله أنتم اللي تدوا الكاس، يعني بهذه الروح الرياضية بصفتي جزائري، والله نتمناها لكم من قلب خاوتنا المغاربة. ان شاء الله خويا الحبيب، حتى حنا كنت قسينا، اقسم بالله الا كنا غنتمناو لكم ديو الكاس، وان شاء الله ان شاء الله نجيبوا لكم الثأر ان شاء الله، ونفرحوا كاملين ان شاء الله يا ربي. نشوفوا فيديو اخر. المغاربه، هذا المنتخب تاعنا كاع ماكوش وحدكم، 50 مليون جزيري كاع راهو معاكم. ان شاء الله تجيبوها، ورانا خليناها لكم امانه، تهلاو فيها، جيبوها جيبوها. Coupe d'Arabe حنا دي ديالكم خويا الحبيب، حنايا واحد، المغرب، الجزائر، تونس، مصر، حنايا شعب واحد. ديناها هذه مرة انتم تجيبوها، هذه راهي امانه وانا تاكلين عليكم وعلى بالنا بلي تربحوا ان شاء الله. هذه جيبوها لنا، و l'Algérie كاع معاكم وقلبوا رب. في هذا الوقت عرفنا شكون خوتنا تاع الصح، باش تعرف باللي جارك لا يغرك واحد اخر. وهذا المنتخب حاليا رانا نسالو فيه كاع العرب، افريقيا كاع تسال فيه، رانا كاع معاكم، جيبوها هنا فرحونا. هذا منتخب مش الامارات، هذا البرازيل من لاتين اي مخلطه. المهم تاكلين عليكم وجيبوها جيبوها يا les rouges. راكم تدخلوا بالحرارة محرشين هكا، حقروا خاوتكم، نتوما جيبوا حق خاوتكم الاول، زيدوا لهم الزوج تفشلوه. ايا bye، تلاقاو ان شاء الله. الله يحفظك خويا العزيز، كما قلتي هاد المنتخب ديالكم كاملين، وانتم فاش كنتو باقيين كنت كنشجعكم بحال كنشجع المنتخب المغربي، كنشجع الجزائر بحال المنتخب ديالي وراه ديالي اصلا، حنا راه واحد، وان شاء الله نجيبوا هاد الكاس يا ربي، ما تخيبناش يا ربي. يلا نشوفوا الفيديو الاخر. انا كجزائري شكون حنشجع؟ المنتخبات المتبقية في كأس العرب، واللي هي كاين أربعة، عندك المغرب، عندك المغرب، المغرب والمغرب. سما حنشجع المغرب. ما كانش خاوتي، تسنى واش تسنى فيا؟ نقول لك منتخب تاني نشجع خوتنا المغاربة، جيراننا، نفس التقاليد، نفس الفكر، نفس كلش. هذه هي خوتي. يلعبوا نهار الاثنين ان شاء الله على 3:30 المنتخب المغربي مع الامارات. رانا قاع نكونوا دي كامل المغاربة، انا واحد خلاص مغربي، c'est bon. شفنا واش صرا في كاس العرب هذه. المهم عاود رجعت المحبة، عاود رجعت الأخوة ما بين الشعبين، هذاك هو الصح. هكذا خاوتنا، انا بينا لهم باللي حنا مازلنا يد في يد. واش راكم تشوفوا في السوشيال ميديا هذه كاع ماشي هي الحقيقة تاع الشعبين. ما هذه هي. ان شاء الله نتمنى الفوز للمنتخب المغربي، رانا معاكم، 1 2 3 viva l'Algérie وديما مغرب. الله يحفظك لي يا حبيبي، ان شاء الله ان شاء الله نجيبوا هاد الكاس هادي ونفرحوا خوتنا الجزائريين وخوتنا التوانسة وخوتنا المصريين باش نسكتوا دوك العرب. وراه حنا خوت، وراه الخاوه هادي راه كاينه، راه غير دابا كاس العرب بينا، اما هي في الحقيقة راه كاينه. راه فاش كيتلاقى مغربي وجزائري واش كتسحبوا كيكون داك الشيء اللي كان كيكون في les commentaires؟ لا، الحقيقة راه حاجة اخرى. راه فاش كيتلاقى مغربي وجزائري راه كيكونوا بحال الخوت وبحال الصحاب، ماشي زعما كاين كيكون الكره. لا، مستحيل تلقى شي جزائري ومغربي مكارهين مع بعضياتهم. داكشي كان غير في les commentaires بحال هكا مناوشات الشدان، اما في الحقيقة راه حاجة اخرى. يلا نشوفوا فيديو اخر. قالوها والله غير قالوها، اسمع اسمع، والله غير قالوها، والله هذا واش كنت نستنى، هذا واش كنت نستنى. هاتوا المغرب حلقة 2، هاتوا المغرب حلقة 2. هذه هي والله، هذه واش كنت نستنى. والله غير يصرى لكم أكثر من السعودية، والله غير يصرى لكم أكثر من السعودية. إن شاء الله يا ربي، إن شاء الله يا ربي المغرب يكون في يوم ويعجبوا بيهم، يعجبوا بيهم. هذا واش راني متمني. على بالي باللي. انا على بالكم، دير في بالكم باللي مازال عندي منتخب نشجعه هو المغرب. طبعا راح منتخب بلادي، مازال منتخب بلادي الثاني ان شاء الله يا ربي يعجبوا بيهم نهار اثنين ان شاء الله. اني حاب هذاك ال joueur تاع الرجاء بولكسوت يطيح كزوج ولا ثلاثة ويعاود له تاع يطيحوا ويزيد يقولوا لاباس. اني حاب، شوف، اني حاب يرجعونا حقنا. اني حاب كيما رجعتوا حق تونس مع سوريا رجعوا لنا حقنا مع الامارات، وديما المغرب دي. والله الا شنقول لك، كتحس بالمشاعر ديالك كتخلط عليك قسما بالله. وما ما كرهتش انا، فهمتي، نديرو جهدنا كامل باش نفرحوا خوتنا الجزائريين. ما كرهتش قسما بالله يدير المنتخب ما في وسعو ويربح. ما باغينش شي نتيجة من غير الرباح على قبل خوتنا، والله كيتسناونا باغيين تا هما يفرحوا معانا. ما كرهناش يا ربي نفرحوهم ونفرحوا حتى حنا ونضمنوا منتخب افريقي في نهائي كاس العرب ان شاء الله يا ربي، يا ربي يا كريم ان شاء الله يا رب. شكرا لك الاخ العزيز، يلا نشوفوا فيديو اخر. اسمع حبيبنا، رانا نعرفوا راهي مشريه برك parce que خاطينا توسويس وكاع. هذا هو، ما لعبناش مع منتخب واحد، non، لعبنا مع la coupe du monde. راك تشوف عندهم البرازيل يلعب معاهم الارجنتين، كاع اللعابه تاع بساط العالم يا خو. اخطينا برك، راهي مشريه رانا نعرفوا. بصح حاجة وحده عجبتني برك، les Marocains الله يبارك راهي يشجعوا فينا من قلبهم. نموتوا عليكم خوتنا. 1 2 3 viva l'Algérie و vive le Maroc. وخاطينا politique وخاطينا التوسويس. هذا هو، ان شاء الله معولين عليكم خوتي، موتوا عليكم. تحية للاخ العزيز هذا، ان شاء الله خويا ما نخيبوكمش. يلا نشوفوا فيديو اخر. أنا أعلم يا إماراتي أنك قادر على تحجيم وتقزيم المنتخب المغربي، لكن أرجوك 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 يا إماراتي اترك لي الثأر. والله جمهور منتخب الكبسة طلع جمهور ضارب ضارب يا خويا. بعد هذا هاتوا المغرب هاتوا المغرب، طلع لك هذا قال لك يا منتخب الامارات خلي المغرب تتاهل. اوه يعني مزية منهم، مزية منهم المغرب تتاهل لل finale حتى تنتقموا. لا لا لا، هذا مش منتخب الامارات، هذا منتخب البرازيل يا خويا. OK، وثانيا اسمع مليح، اسمع، لو اجتمع جميع منتخبات عرب اسيا في منتخب واحد ما راح تقدروا تفوزوا على المغرب. OK، واحلى مغرب، والكأس راح تكون في افريقيا. اكيد طبعا مبسوطين، توانسة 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 ونشجع المغرب، كنا شمال افريقيا. أنا أعلم. يا ربي ان شاء الله ما نخيبوش خوتنا ونجيبوا هاد الكاس يا ربي يا ربي يا ربي. اللاعب يعطيو كل ما في جهدهم. يلا نشوف فيديو اخر. ياك jamais خسرت معاك المغاربه، انا وياكم حباب، ياك jamais خسرت معاكم، قولوا كلمة الحق. هكا منين داك هكا نبيكيكم شوية، لو كان ما تربحوهمش ناكلكم بيكم بقشكم، جيبونا حقنا ورفدوا drapeau تاع الجزائر تاع الزكارة، ديروا هذا العفسة. إيه. ضروري غادي يكون drapeau الجزائر في اصلا خوتنا الجزائريين غيشجعوا معانا ان شاء الله نهار الماتش. جيبوا لنا حقنا وديروا لهم هكا في الملعب، ديروا لهم هاك، جيبوا حقنا وحق التوانسة. ديروا لهم هاك. نروحوا نقول لكم احنا ما نزيدوش نلعبوا ولا لا، ما لا يلعبوا المغاربة. انا اشجع المغرب بالقلب بالروح، افديك يا مغرب بالروح بالدم. دوك يقولوا لكم تسلل، دوك تشوفي، دوك يقولوا لكم تسلل. دوك يقول لكم تسلل. انا فهمتي مع التحكيم كي وقف معاهم طق طق تسلل. كنت تربح المغرب نشد billet d'avion نروح نشطح معاهم. هذا ما انا من بكري يحبوني ونحبهم، انا ما عنديش مشاكل مع المغاربة. المغاربة انا وياكم حباب. ان شاء الله يا ربي ما تخيبناش ونجيبوا هاد الكاس ونفرحوا كاملين يا ربي يا كريم يا رب. شوف فيديو اخر. ان شاء الله تربحوهم. امين ان شاء الله نفرقعوهم. امين ان شاء الله تقردوهم. ان شاء الله نقتل. قول امين. امين امين ان شاء الله نقتلوهم. امين ان شاء الله ما يموتوش الشهداء. امين. هذوك اصلا راهم ارجنتينيين وبرازيليين خالدين فيها ابدا. جهنم ان شاء الله في جهنم مع فرعون. امين ان شاء الله مع جورج بوش. امين ان شاء الله مع نتنياهو وشعبه. ان شاء الله مع اوباما. ان شاء الله مع جورج بوش. ان شاء الله مع فرعون. عاودتها. ان شاء الله زوج فراعنه. ان شاء الله ما ينوضلوش. ان شاء الله ينوضلو ويبقى فايق وما يلقاش. الا لقى يلقى افريقي ولا يلقاوه. ولا يلقاه خوه القراع يقبضوه. شكون؟ جوني ان شاء الله. والله الا قتلوني بالضحك قسما بالله. ان شاء الله اخويا، ان شاء الله. ان شاء الله يا ربي ما نخيبوش بيهم يا ربي ونجيبوا الكاس. منتخب مغربي ما تخيبش بينا وما تخيبش بالجزائريين والتوانسه والمصريين، راه كلشي كيتسنى هذا الماتش هذا، كلشي باغي الرباح، كلشي باغي الكاس. يا ربي ان شاء الله نجيبوا الكاس. شنو مشى في بالك يعني كي خرجت هذه وهذه وهذه بال coupe d'Arabe، ça y est وفى ال coupe d'Arabe، زلت عندنا اسود الاطلس، اسود الاطلس. هذا اخ تونسي، اخ تونسي هذا. coupe عندهم باش تفرح الشعب التونسي والشعب الجزائري والشعب المصري، باش تفرحنا الكل خويا، ويلزمنا احنا نفرحوا خويا وندزوا مع المغاربة، ندزوا مع اسود الاطلس. باهي، خاطر نتصور انا كان المغرب خرجت الله لا يقدر وقعدت واحدة من الجمعيات هذوما من ليكيبات هذوما، نتصور المغرب دزت، وشفتوها في partie تونس وقت خرجت تونس من ال coupe d'Arabe عملت المغرب، قداش من انسان هبط فيديو، قداش من انسان غاضته، قداش من انسان ضرب على تونس. ولذا المغاربة خويا يلزمنا نفرحوا لهم اللي والله يا خويا راه بقات فينا تونس فاش خرجات، وبقات فينا الجزائر فاش خرجات. شجعتكم من كل قلبي قسما بالله. وهذوك surtout عاوتاني هذوك بقاو علينا عرب اسيا، عرب اسيا، شافونا جايين بمنتخبات الرابعين حلوا فاهمهم، عرب اسيا، عرب اسيا افضل. قهرونا بالهضره يا خويا. نتمناو كاس العرب الجاية يديروها في شي توقيت مزيان ويكونوا المنتخبات ديالنا واجدين ان شاء الله بلعابه مزيانين، واخا غير المنتخبات الثانية لعبنا اليوم بالرابعين كاملين اصاحبي. هما مازالوا في كاس العرب، وبقدره الاله السميع العليم باش يروحوا بكاس العرب خويا للمغرب ويفرحونا اسود الاطلس. تحياتي ليكم من التونسي ومن نادي الرياضي البنزرتي، ابن النادي الرياضي البنزرتي خويا. واحد ان شاء الله، ان شاء الله يا ربي ما تخيبناش ونجيبوا هاد الكاس ونفرحوا كاملين مجموعين، غتكون القارة الافريقية كاملة فرحانة، وان شاء الله يا ربي ما تخيبناش. وتا هنا غادي نساليو الفيديو. شكرا لكم والسلام عليكم.